سڌا مڙس اسان کي ڪلهن ۾ سور وجهي. مار پوي سائين ٿڪائين هيٺ نٿو اڇلي. ڏس به سائين ننڊ پيو آ ڪيئن. هيڏي آ هيڏي آ ننڊ پيو آ. مار پوي خدا جي کنگهارن ۾ ڀري ڇڏين جاٿي ڪاٿي کنگهارا منهن ۾. مانکي ڪهڙي خبر اندرون کنگهارا لڳندا. اندرون گهر ۾ ستو پيا به ابو به کنگهارا توکي هڻي. ڇا ڪيون. آهستي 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 کڙڪو نه ڪرائجان. هيڏي گهٽ ۾ گهٽ هي اڍائي لک جو ٿي. جائي جو. لک روپيو ته ڀونڪو هن جو پڪو آ. الله. تون به ڪڍ وٺ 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 ڪڍ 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 ڪڍيس هاڻي پوئتو ڪڍ. ڪهڙا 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 اڙي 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 ري ڪير ڪير اڙي بندرڙو تون ها ڪڪڙ چوري ڪرڻ آيو آهين ڪڪڙ چوري ڪرڻ آيو آهين هيڏي اچ اباڙي اباڙي ڪڪڙ چوري ڪرين ٿا اچ ري تنهنجا اهي ڀائر جيڪي پاڻ کي مڙس ماڻهو سمجهندا آهن وري چي اسان جي پاڙي ۾ رهي ڪري تون اسان سان ڦٽائين ٿو ڪڪڙ چوري ڪري ٿو تون منهنجا ها اچ ري تنهنجا ڀائر هاڻي روئي ٿو. بس بس ڙي ٻيو ڪير هئي ڙي گڏ؟ ادا ميرو. مير گڏ هئي؟ اهو اڇي ڏاڙهي تان پاڻ ان ڏينهن چئي پيو ته منهنجي ٻار کي چنبا ٿو هڻي. اڇي ڏاڙهي تان اهو به چوري ڪرڻ آيو هو. مرجا اچن نه تنهنجا هاڻي خبر پوئي. هاڻي ڪڪڙ وانگي هتي ٻانگا ڏي. پڃري ۾ واڙايومانء پٽ هاڻي توکي ٻاجهري کارائيندم چانور سڪا. اچن تو وارا ڀائر. ان ڏينهن چوان پيو ته توهان جو ڪوڏو اسان جي ڀت کان ٽپي ليئا ٿو پائي ته اسان جو ڪوڏو شريف آ، مومن ماڻهو آ، هاڻي اتي ڏند ٿو پٽين. اڇي ڏاڙهي سان اهو مير تو سان گڏ هيو. اڙي چن مر جان ٿڪ. چپ چپ. اڙي ٻانگ ڏي، جيئن منهنجو ڪڪڙ ٻانگ ڏيندو آ، ڏي ٻانگ ڏي. چڱي طرح چڱي طرح. ڏاڍا ڏي ڏاڍا. هاڻي ڪڪڙ وانگي ڪر. آهستي پڃرو ڀائيندي پڃرو ڀائيندي آهستي بس بس ڪڏهن انڊا ٿو چورائين ڪڏهن ڪبوتر ٿو چورائين اچي پوليس اچي توکي موچڙا هڻايان ٿو مان. ڪاٿي چوري ڪئي آ؟ ڪير آ؟ ڪاڏي ويو؟ ڇا اڙي؟ پاڙي ۾ رهين ته ڪو فضيلت سان رهو. اڃا منهنجي مٿو داٻو ڪيو ٿا. ڇو نه داٻو ڪنداسين؟ پاڙي ۾ رهي ٿو توهان جو اهو ڊينڊڙو ڀاء ڊيلي منهنجا ڪبوتر چورائي انڊا چورائي اڄ منهنجي ڪڪڙ چورائي پيو. شرم ڪر شرم ڪر هاڻي اهو ٻال اسان جو چوري ڪندو. ٻال نه هيو توهان وارو وڏو جيڪو اڇي ڏاڙهي وارو ناهي ميرو. ڪوڙ ڇو ٿو ڳالهائين ري؟ هي اسان جو ننڍڙو ڀاء چوري ڪندو آ. هي هاڻي ننڍڙو آ. ننڍڙو ناهي تو جيڏو آ. ننڍڙي تي ته الزام هيو اڇي ڏاڙهي واري ڀاء اسان جي تون. هي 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 به گڏ هوس هي به. اسان جي اڇي ڏاڙهي واري ڀاء جي مٿان الزام. سائين الزام. شڪ ئي نٿو ٿئي. مان کي ته منڍي لايو ائين نه سڌرندو هي. اسان جو ننڍڙو ڪاٿي آ. چوري به منهنجي ڪيو منڍي به منهنجي لايو ڇو. روز روز مسئلو آ شريف ماڻهو مزوري ڪرڻ وارا اسان چور آهيون اسان. پڇا ڪيو پنهنجي ڀاء کي هي اٿو هي اٿو هي اٿو هي هي هي. ٻال کي واڙيو اٿئي. اڙي تون اسان جي ننڍڙي پڃري ۾ واڙيو. ڇو نه واڙيندومانس. ڪڪڙ جو ٻچو آ ڄڻ. چور آ چور جي سزا اها آهي. ڇا جي سزا آهي ڙي. پڇا ڪيو ته مالڪ کان پڇا ڪيو. ڪڍيس ته نڪر نڪر. ڪيئن لعنتي سان حالت ڪئي. مان ماني ماني کڻي اچان ٿو تڏهن مان کي اهو ٻڌي ڪري ڄاري ۾ وجهائي ته چور آ چور آ. نڙي ڙي تون منهنجو ڪڪڙ نه چورائي پيو. چوري ڪئي. ها ڪڪڙ منهنجو چورائي پيو. مان ڪاٿي چوري ڪئي. هي ٻال هاڻي چوري ڪندو. بابا هن نور جو قسم آهي ڪڪڙ چوري ڪئي هي گڏ هوس هي. هاڻي قسم اهو ماڻهو کڻندو اٿو جيڪو ڪوڙو هوندو آهي. ها هيڏي ٻڌ ته ٻڌ چپ وچ ۾ نه ڳالهاء اسان وڏا بيٺا آهيون نه. توهان وڏا هن جا سڌريل آهو. ٻڌ ڙي تو وٽ ٻه ڪڪڙ هوندا نه. اڙي اسان جي گهر ۾ فارم آ ڪڪڙين جو فارم. اهي سڀ چوري ڪيا هوندو. ڪنهن ڪيا آهن چوري؟ توهان ڪيا ٿا نمونا توهان جا. چوري جو ڪيون آ پوء مزوري بٺن تي ڇو ڪمايون آ. اهو ته توهان جو ڊرامو آ ڊرامو. ڊرامو ئي ها. سرون ته هڻو اهو ڊرامو آ اسان جو. مان پوليس گهرايان ٿو. پوليس گهرائيندو. پوليس گهرايان ٿو. منڍي. منڍي لائيندي مان نڌڪڻو آ. نه تڻ ڪو اسان جو بادشاهه اسان جا وارث هئي. ننڍڙي ٻال تي الزام اڇي ڏاڙهي وارن تي. هاڻي مان چوري ڪندو. اهي ٻاتڙجي نه وڃو مان پوليس گهرايان ٿو ايس ايڇ اي کي چوان ٿو ٽڪرائيندم توهان کي. ها اڙي ها پوليس جون ڌمڪيون لاء پوليس گهرائيندو وٺان ٿي ته بسم الله ڪري ها وٺو هٿ لاء ڇا ڪندين تون. تون ڇا ڪندين. تان ڇا چور چور جا پٽ. وري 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 ابا جي مٿان وري الزام اسان پٽ اڙي ڊيڊلي هيوي ٿي وري اسان جي ابا تي الزام اسان جا ابا ئي چور هو چور هو اسان جا چورن جا نمونا اڙي هڙ آرڊر کي لتر لاء وڙهيس نه ته چڙهي آ کٽ جي مٿان. هڻ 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 تون نه ٿو هڻين. هلو نڪرو هلو بس ڇڏيوس هلو. باهه لڳي. وري ته نه ڪنهن معصوم تي ڪنهن اڇي ڏاڙهي واري تي چوري جا الزام هڻندي. هلو. ڪڪڙ به منهنجو، پادر به مان کاڌا آهي، پاڙو آ، انهي پاڙي جي رهڻ کان پوء ٻيو ڪارو ڪيان پنهنجو ڀلو آ. سڀاڻي هن جاء کي کپايان ٿو، مان ڪيترو جهيڙو ڪندم. قهر کان پوء ڇهه ڇهه ست ست ڀائر هڪ هڪ گهر ۾ رهن ٿا. مان اڪيلو ماڻهو ڪڏهن ڪڪڙ چورائيندو آهيان، ڪڏهن ڪبوتر، رات جو لتر به مان کاوان. صبح هيء جاء وڪڻان ٿو، بس جان ڇٽي. صبح رئيس ڏي وڃان ٿو ساجھري، يا هتي اهي رهن يا مان رهان. فيصلو ڪندم مان هنن سان. ڪڪڙ ڪانهي منهنجو. آ آ ڪڙ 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 ڪڙ. هيڏي ناحق تي اهڙو سٺو داٻو ڪيوسس، ٻيهر ته ائين ڪندو ئي نه. چوري به اسان جي ڀائرن ڪئي، موچڙا وري هن کاڌا. اڙي بوٽ لاء. واه اڙي واه سريلا، ڀائن تي ڪڏين ٿو. ڪڪڙ به ان ويچاري جو چورايائون ۽ مار به انهي کي ڏنو. قد ڏس، قد ڏس، ڪڪڙ ٿو چوري ڪري. وري هي ڏس، اڇي ڏاڙهي، اٽو خراب. ٻال کي به چوري تي هيرايو ٿي. مار کان پوء ۽ بٺي تي سرا ٻرا وجهو. ها سائين، بٺي تي سرا ٻرا وجهو. رات جو جيڏي مهل اچو ٿا ته پوء ڄڳهن کان وٺي ڇڙو پيس مرغي جي کي هيئن سيٽ ڏئي ٿو. ادا واه واه. ته محنت جا کائو نه محنت جا. اهي چوري جا روز کائيندو آ محنت جا اسان وڃي ڪا سرتگاري هي ته هن تي دهمان ڪيو تي پاڙيسري هيو ٻئي هنڌ ڪاٿي کائو ته پادرن ۾ ئي مري وڃو. اڙي ميرو ادو وڏو صحيح ٿو چئي اڇي ڏاڙهي توکي آ عقل سان ڪم وٺ چريا اڙي بوٽ لاهي ڏي ته مان جيب ۾ وجهان لاهي. بوٽ لاهي هاڻي هل گهر هلون. اهو ويندو دانهين هن رئيس ڏي دانهين ويندو. سڀاڻي آزارن پوندا ته جان ته اهي ٽپڙ اسان جا روڊ تي پيا هوندا. هيڏي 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 هو ٿا. چپ ته ڪر ها ته جي ڳالهاء. هو جيڪو ڪڪڙ بيٺو آ نه اهو ڪڙهائي ڪيون رئيس ڏي کيون هلون ٿا. جا ان رئيس کي گهرائي دعوت کارايون ٿا. ها پوء ائين ڪيون ٿا اڳ ۾ رئيس کي وارو ڪر گهرائي بابا. ها اهو بيٺا ته اهي ئي چوري جا آهن. هل هل بس هن کان اڳي رئيس کي تون گهرائي گهر. ها ها. هل وارو ڪر. السلام عليڪم دوستو اڄ اسان جي پوري ٽيم بيٺي آهي پنهنجي يوٽيوب چينل جا ويڊيا ٺاهڻ آيا آهيون ۽ دوستن کي اهو عرض ڪندس ته جيڪي به دوست اسان جو ويڊيو ڏسن ٿا يا جن اسان کي سبسڪرائب فالو ناهي ڪيو ته سڀن کي عرض آ ته اسان جي چينل کي سبسڪرائب ڪيو لائڪ ڪيو فالو ڪيو ۽ ٻاهرين ملڪ کان جيڪي دوست اسان کي ڏسن ٿا ۽ انهن کي اسان پنهنجو واٽس ايپ نمبر ڏيون ٿا 0092 0312 3447 610 جيڪي به ٻاهرين ملڪ ۾ اسان جا سنڌي دوست آهن اسان جا پرستار آهن انهن کي اسان پنهنجو واٽس ايپ نمبر به ڏيون ٿا ۽ پاڪستان جي اندر جيڪي اسان جا دوست رهن ٿا انهن جي لاء به نمبر آهي 0312 3447 610 ڪنهن به دوست کي شادي سالگرهه يا خوشي جو ڪو به پروگرام ڪرائڻو هجي ته اسان جي پوري ٽيم تيار آهي انشاء الله ته اسان جي چينل کي سبسڪرائب ۽ لائيڪ ضرور ڪندا ائين نه ڊينڊڙي يس يس يس.